السلام عليكم يوتيوب، كيف الحال؟ ان شاء الله جاوكم ستة زيت، فهمتني ولا؟ هبطنا فيديو البارح، مشيت صحيحة اللغة، برشا عباد شيخت على الفيديو وتحب نزيدوا نهبطوا فيديوهات مقصوصين من ال live، فهمتني؟ معانا الاوجز كالعادة، فهمتني؟ راكشين في ال live، واليوم قلنا خلينا نعملوا حاجة different هكايا، فهمتني؟ العباد اللي ما تعرفش، عاملين وولفت، اللي هي فهمتني brand بتاع مراول وكذا، ولكنها ماهيش juste brand بتاع مراول والا merch، فهمتني؟ عاملين كيما البازل وفما story وكذا، وبرشا عباد ما تعرفش قصتها بالرغم فسرناها في ال live، اما ال live déjà تفسخ وفما برشا عباد زاد جاو جدد وفما برشا عباد ما حضرتش في ال live هذاك وكذا. واصلا تو فما عباد في الشات فهمتني ما عندها حتى فكرة what's all along. donc قلنا you know what، خلينا نعملوا خلاصه فهمتني لشنيا صاير في ولفت وشنيا story وكذا. I hope you enjoy it، كانك يعجبوك الفازيت نتاع ال puzzles وكذا، وهذاك هو. donc اول حاجة الحكاية نتاع وولفت بديت من الانستغرام، انستغرام وولفت، ما نعرفش بيه خرج، you know what، نعرف كيفاش نطيحوا الانستغرام انا خويا. نحلوا الانستغرام normal، نمشي فهمتني ولا لل chaîne متاعي، following وولفت، voilà. به كي تدخل déjà فهمتني كل مرة فما post في حاجات بتخبي، مثلا لهنا فهمتني فما في ال coin كتيبة story قديمة على الاخر، وكل مرة فهمتني نعطيو فيه hints، كل مرة كذا. لهنا مثلا فهمتني كي تزومي لهنا فما كيما الكود اللي يهزك الفيديو et cetera. اما وقتاش فهمتني بدا الضرب الصحيح بهذه؟ donc البوستوات القدم عاملينهم كانه فما واحد قاعد يحكي لك. مثلا في ال post هذا كي نجيو نشوفوا total wipe out is coming، معناتها wipe out، العباد ما تعرفش شنو wipe out، معناتها باش يفسخوهم الكل. لهنا كيف فما كود، لهنا فما حسيتو فما برشا كودات فهمتني. كل مرة انت زيو على فما موضوع made in Tunisia، على خاطر ال brand 100% made in Tunisia، ما استعملنا فهمتني القماش وتسكيه فهمتني made in Tunisia. كل مرة فما hints كما قلنا، لين نجيو لل post هذايا، ومن هنا فهمتني هو الجمعة نتاع ال reveal والجمعة نتاع ال launch نتاع ال brand، فهمتني ولا؟ donc I'm finally here to tell you the story، stay shining، وولف تيج والفزل. donc لهنا فهمتني عندنا اول post نتاع هذا الولف نتاع وولفت اللي بعد نعرفوا اسمه فهمتني وشنو هي قصته بالضبط، وهو دمومات. وهذايا فهمتني ال page 1 في المونجا بتاعنا، كان نسميوها مونجا هذايا فهمتني. by the way هذا الكل خادمه انا فهمتني ولا، العبد لله كوكي. Donc نبداو، خلينيش حط موزيكا، ان شاء الله ما ناكلوش عليها copyright هذا في اليوتيوب الموزيكا. Another full moon, no preys around. We've looked around all of Hokkaido. We're losing family members to hunger, and the others have gone crazy eating what the humans left us in the forest. I think it was poisonous meat. أول حاجة تقول لي شنو هي هوكايدو؟ هوكايدو هي جزيرة تابعة الجابون، وحكاية ذي مهمة نرجعوا لها بعديك تفهم شنو هي حكاية هوكايدو بالضبط. ولهنا فهمتني عن ال wolves اللي كلاو اللحم اللي خلوه لهم ال humans، هبلوا وضربهم الكلب et cetera. As I release a desperation howl، I hear snap، وشاف غزاله prey، فرح اللي هو اخيرا لقى prey، على خاطر ما فماش preys جملة في الغابه. Oh، I miss this، عطاها فهمتني en mode let's fucking go، finally we're saved، we're so close، stay focused. شافتهم الغزالة، هو نقز من هنا، ها I got it، دردبج عمك الولف اكلا سهم، فهمتني ولا؟ ولهنا يوفى ال post. donc للعباد اللي تحب تعرف وين تمشي القصة من بعد، عندنا من هنا فهمتني الكود هذايا اللي كان تمشي فهمتني لليوتيوب وتحط اي فيديو Hello. Hello, Miss. وتجي فهمتني لل lien، ريت هذايا اللي تساوي تبدا كنقطة نقطة استفهام V égale وال code، تجي تحط الكود هذاك. انا تو باخل باش نكتبوا الحق تاع ربي، ولكن عندي الفيديو direct. لحظة برك، shut the fuck up. نقولوا وكا voilà، يهزك للفيديو هذا just to verify اللي نفس اللي تبدل. لحظة، مستحيل يطلع اللي تبدل. اللي تبدل ولا مش هذا؟ wait، لا، مش هذا، مش هذا. لحظة، هذا اللي قبله، هذا اللي سكيبيته لكم déjà باش ما توليش الفيديو طويلة برشا. voilà الفيديو هذا، voilà هاكا نفس اللي 0x mat P 0x mat P، هذاك هو الفيديو. donc ندخلوا للفيديو، عندنا الفيديو هذا. donc فهمتني هذايا ولا شنو؟ الفيديو هذا هارب من ال dark web kinda، هذاك ال vibe اللي حابين نعملوه. اي RNG، مش RNG، ARG، نعرفش شنو تتسمى بالضبط. البازل اللي نعملوا فيه ديما يكونوا فيها كي dark vibes وكذا، فهمتي، باش تخلي العباد interested. Donc هذايا ال POV نتاع ال wolf بعد ما تضرب بالسهم، وكيما نشوفوا هكا في الوسط فما كيما النوامر طلعوا، فهمتني ولا؟ فما كل كود طلع، فهمتني. هذايا حسب ما نتذكر يظهر لي hexadecimal code ولا فازا كيما هكاكا. ترجموا يعطيك كلمه. تجي لهنا لل next step، تكليكي على اللي هذا، يقول لك فما part 2 من القصة بتاعنا بتاع المونجا، فهمتني. ولهنا يقول لك the hint is in the video. Donc normalement باش تجي للكلمات هذم، فهمتني. وفما حاجة واحدة اخرى، فما لهنا البتاعه لهنا، فهمتي، كي تهافري فما، فهمتني، titre مكتوبة Wolfed، وكيما اللي كي تكليكي غادي يهزك لل page 0.1.1 متخبيه، فهمتني ولا؟ donc الاحداث نتاع التصوير هذه قبل القصة جمله، معناتها خاطر هذه page 1، donc فما حكاية قبل. يعني كما قاعدين نشوفوا عندنا عمك ال emperor ريكش قال they're eating our livestock and killing our kids، they're not eating the poisoned meat anymore and you're doing nothing about it. what should we do، your honor؟ a total wipe out، no one left alive، go sir، yes sir. Donc تذكروا في ال post هذاك حكيت لكم على total wipe out is coming، وال wolf، ال wolf قاعد يحكي معاك باش تمنعه كذا، فهمتني. Donc وفرد وقت هذاك ال design نتاع الماريو اللي خرج من بعد فما كيما ال hints كيما قلنا. Donc وفهمنا علاش الذيوبه اللي كلاو اللحم اللي خلاوه ال humans هبلوا وداروا على بعضهم وكذا، على خاطر الجموع هذوما قاعدين يوكلوا فيهم في اللحم بالسم، يحبوا يرتاحوا منهم وكذا. Donc نفهموا علاش السيد عمل، معناتها كل شيء يتفسر، فهمت. ما نعرفش نفسر، راني نعرف نكوكي، ما نعرفش نفسر. Anyways نجيو، فهمتني، للتصويره هذايا، كي نشوفوا اسمها من هنا نلقاوها coded. قول لي okay، كيفاش coded؟ فهمتني ولا؟ نتيليشارجيو التصويره كان حابة تيليشارجي، voilà. وال hint ال code هذايا، فهمتني، كي ترجمه يقول لك use 7 zip. شنو هي بالضبط الجمله؟ برجولية ما يعنيش نقعد نكتبها بال numéro بال numéro خاطر نعملوا في فيديو تو. كيفاش الجملة بالضبط تشات اللي حل الواحد؟ use 7 zip to see what's hidden، voilà. Donc تمشي تيليشارجي 7 zip، تيليشارجي ال programme هذا، فهمت. انا ما عنديش منه في ال PC خاطر ال PC هذا جديد. Donc تيليشارجيو 7 zip ونشوفوا شنو يصير كي نحلوا التصويره. نستاليه، لحظه، install، closed. نجيو لهنا، خلينا نخرجوا التصويره لهنا باش تكون simple اكثر الحكايه. دير دي بيج. نجيو لهذه، نقولوا لها open with، choose another app. ولا الزحي، لازمني ندور هذا الكل. كيف نحلها بال 7-Zip خويا؟ طول نعرفوا ال Windows 11 مخيب دين امه، مخيب دين امه. برجله ياسر طويله، لا لازمها تكون طويله bro. ريت الطول هذا الكل والعباد كملتها، فهمتي، في شطر نهار، فهمت؟ الطول هذا الكل خويا الغالي والعباد كملتها في شطر نهار وخي. donc normalement كي نعملوا هكا تتحل. اش بدينا؟ ما حالش. لحظة لحظة برك. ذولي هزيت ال app الغالطة، ذولي لازم هذه. voilà، كي تحل التصويره بال 7-Zip يخرج لك fichier texte. donc التصويره هذيك coded على خاطر مخبي في وسطها fichier texte، فهمتني ولا؟ تحل، فهمتني، لهنا يقول لك voilà، your first password orders، وذي ال next step، ويعطيك hint. نجيو، فهمتني، نهزو orders نحطوها، فهمتني ولا، لهنا نعملو submit. يقول لك، يهزك لل lien واحد اخر، يقول لك est-ce que هذه ال final step؟ وذي ال part 2 من القصه بتاعنا. كما قاعدين نشوفوا، فما كما قلنا لهنا وصلنا page 4، ولهنا فما ال page 5، 6، 7 and 8، وفما هذه letters. اتو نجيو هال letters نكملوا القصه. Donc نتواصلوا من بعد. نضرب بسهم، تضرب بسهم، طاح، crash. what just happened؟ but I need to catch up with my pack، I'm their leader after all. donc نفهموا اللي ال wolf اللي قاعد يتواصل معاك وكذا هو ال leader متاع ال pack متاعو. I can barely move، guys، wait for me، guys. دردبج، ال wolves الكلها ميتة، ال pack متاعو الكلها تمحات. فما حاجة ما قلت لهنا وقت اللي نحكيو، نعرف اللي نركز بك من شيرة لشيرة، سامحني ADHD كوبر. لهنا وقت اللي نحكينا، فهمتني، فازت eating our livestock and killing our kids، فازت killing our kids يظل طبعا تفسر هذه شارك فيا. سامحني خويا، سامحني، تضيع لك في وقتك، فهمتني. Donc لقى ال pack نتاعو كلها ماتت. guys، they killed everyone، my family. وذا واحد يعيط bring the bodies as proof to the emperor، there's one left، shoot. ضرب بسهم، ونخليك خويا في cliffhanger. ولهنا عنا الحروف هذوما، تقول لي شنو هما الحروف، فهمتني؟ ولهنا déjà عطيك ال étape اللي من بعدها. donc فما ال part 3، وفما لهنا، فهمتني، باش تحط ال password نتاعك. ال password هذا سهله على الاخر، الحق تاع ربي، فهمتني. ريت عباد واحله فيها، ولكنها سهله برشا برشا زاده، فهمتني. ويني ال letters bro؟ juste numéro 7، تمشي ل numéro 7 لهنا، 1، 2، 3، 4، 5، 6، 7. donc هذا حرف ال D. Numéro 19 كيف كي تحسب ال numéro 19، ال password يطلع death، death majuscule، فهمتي؟ كي تحسب هكاك وتجي، فهمتني، تطلع death. donc تجي لهنا تكتب death، تعمل submit، يعطيك ال next. ال next هي هذه. عندنا page واحدة أخرى متخبية اللي هي page 0.2، كما قلنا الأخرى 0.1، هذه 0.2، ونشوفوا لهنا شنو صار بالضبط. Nice speech، my emperor. Killing our kids and our livestock. They're easy to manipulate when food and babies are involved. No one suspects a thing. Haha, that's how you get them moving. They only care about their bellies and their closed ones. If they realize how much gold the West are paying for their fur, they'll sell it themselves. Donc حكاية they're killing our babies ذكركم بشيء؟ Donc. It's a reference على حاجه، ما كان نقولها في اليوتيوب عادي ناكلو copyright ولا مانيش عارف، فهمتني؟ اما normalement اربط الخيوط ببعضها تو تفهم شنو هي نقصد بالحكاية وكذا، على خاطر ذيك كيفاش يعمروا العباد ويقولوا killing babies، اللغة هذيك الكل. ولكن لهنا نعرفوا الحقيقة علاش قاعدين يقتلوا فيهم، مش على خاطر قاعدين يهدوا فيهم ولا حاجه، قاعدين يقتلوا فيهم على خاطر يحبوا يبيعوا لهم الجلد نتاعهم، خاطر ال emperor قاعد يبيع في الجلد نتاعهم لل West اللي هو الغرب. وعندنا ال page 9، لاني اضرب بسهم كما خليناكم في cliffhanger قبيله، فهمتني؟ Just ضرب بسهم، نعرف واش تضرب، مات ما ماتش كذا. ولكن نكتشفوا لهنا اللي هو he missed، it's running away. هذا قالوا it's bleeding، it will die، bring the bodies and let's move on. وهذا عمك ال wolf، I'm wounded، I wish I can fight but I have to run. Donc لازم يعطيها بالقلبه. لهنا c'est bon، قلب قال all we ever wanted was food to live and they killed all of us. I've led them into death. I can't move anymore. I see the light. The end. وعنا فهمتني الغناية هذه. نوات نتيليشارجيو خاطر حشنا بها الغناية هذه. Okay، نجيبوها لهنا. Bon، باش ناكلوا عليها copyright، donc جماعة اليوتيوب بعد ما تسمعوا شيء، فهمتي؟ ولا عاد تتقسم الفيديو هذايا. ولكن جماعة ال live باش يسمعوها، هذيك علاش لازمك تجي لل stream، فهمتني؟ فماش copyright في الكيك دبليو كيك. به الغنية فهمتني معبرة على الاخر، تركب حلك، فهمتني؟ مع الموجا اللي كتبناها، بقولش عليها تحكي على الموجا، سبحانك يا ربي، فهمت؟ ولكنها مسروقة الحق، تعرف مانيش خويا باش نعمل لك موزيكا، okay، we don't have the facilities to do that. ولكن فهمتني لهنا عندنا quote بتاع عم كريتوس، death can have me when it earns me. والموزيكا اسمها Reborn، سميناها Reborn. ونحن فهمتني كما قلنا قعدنا لهنا comme quoi اللي هو مات، معناتها نعرفوا اللي هذه ماهيش ال end. ولكن نكملوا نسمعوا الغنايه ونحطوا هكا في الاخر، فما حكاية bizarre تصير. فما كيما الحس bizarre، donc ماهوش par hasard، مش معناتها غلطنا هبطنا فهمتني موزيكا فيها حس هكاكا. نمشيو لاي programme تاع موزيكا، انا باش نستعمل Audacity خاطر قروه لنا في ال collège ولا خاطرو ساهل. نجيبو فهمتني عمك ال Audacity، ماهوش Morse code، العباد الكل تقول Morse code، ماهوش Morse code. نجيبو ال fichier متاعنا بال desktop اللي هو هذا WAV file، ونجيو لهنا نحطو spectrogramme. كي نمشيو من spectrogramme لهنا نزوميو في الاخر وين صار الحس، نلقى وليا https://shorturl.at/uwewj. نلقاو فهمتني فما lien متخبي في ال spectrogramme متاع الغناية. نعرفش كان lien ذا مازال يخدم ولا لا، خاطر نعرف اللي هو يخليك عام بركة يخدم. نعرفش كانوا مازال يخدم ال lien، مازال يخدم ال lien chat، ما هي باش يخدم ال link عن الجمعة التالي. Okay، على خاطر انا قلت لكم عندها عام الحكاية هذيا، فهمتني؟ Let me cook تنقول لك وين يهزك بالضبط، على خاطر ذي باش يهزك طول من غير لا password لا حتى شيء. يهزك لهنا Reborn، يهزك لل page هذه، ولهنا وين تكمل القصة متاعنا. في ال page 11 عندنا فهمتني ال wolf جاتو يد عطاتو فيها، حطت له التاج اللي فوق راسه اللي هي مكتوب عليه اوجيز، اللي هي الاوجيز تاج راسك وكان عجبك، فهمتني؟ ولهنا وين حل عينه فما شكون فهمتني سرح على روحه قال له you've been reborn Okami، rise and rule، reality can be whatever you want now. Donc توا نعرفوا اللي ال wolf هو عمك اوكامي، ولا نفسر لك شكون اوكامي بالضبط. What is this؟ I don't feel pain anymore، I feel powerful. Here we go، عنا ال wolf متاعنا، فهمتني، بالتاج اللي فوق راسه، وفما، فهمتني، كيما الضوء خارج، الضوء هذاك متاع تفهموا تو شنو. Isn't the sun supposed to be out by now? Shut up and keep walking, soldier. Something is weird, I can feel it. I wonder what we did is the right thing to do. وتوفى غادي الحكاية. That's it, you've reached the end of chapter 1. I've put a lot of passion into this project. I hope you enjoyed the story and the puzzle. I hope Wolfit will get sold out so we can do this again. By the way، قريب تكون sold out، فهمتني، تشيكيو اللي فهمت وكملوا اشريوا Wolfit please. خلينا نتعدى ال chapter اللي بعده، عندي الفكرة حاضره. If you're among the first three people who completed the puzzle, send the word Okami of the Sun to Wolfit Collection على الانستغرام تاعنا. من الاخر، اول ثلاثة عباد، فهمتني، بعثوا ال code Okami of the Sun خذاو Wolfit بلوشي، donc سيكوريو، فهمتني، ولا الجماعه. شكون اوكامي؟ اوكامي هو في ال mythology، الخرافات، فهمتني، هو ال god of the sun، الاله نتاع الشمس. نعرفوا هذا كفر والعياذ بالله، ما تحلبش على الزح، يرحم والديك، it's a story, okay خويا، مونغا اني ما فهمتني. شنو هي حكاية هوكايدو؟ هوكايدو wolf هذايا، فهمتني، species نتاع wolf، وين literally هذيك قصتهم، هذاك شنو صار بالضبط. ال humans غاديك قتلوهم الكل وبيعوا لهم ال fur نتاعهم، donc inspired من true story. Voilà، هذا هو، فهمتني، وما عادش فما ال wolves هذوما الجمله، فهمتني، في الكره الارضيه، which is sad، اما it is what it is, I guess. وهذا عمك اوكامي عنده video game, by the way، donc voilà. وذاك اللي يفسر، فهمتني، ال design نتاع Wolfit. كي نجي للشات نتاعي نعمل نقطة تعجب نقطة تعجب shop، voilà، هذا بركة. المريول من قدام، فهمتني، فيه ال sun مكتوبة Wolfit، وهذا Wolfit بالجابوني، فيه الوردة كما شفنا في التصويرة، فهمتني، الاخرانية، فما ورد في الحكاية وكذا. ولهنا، فهمتني، عمك اوكامي اللي كان lone wolf، مش lone wolf، كان، فهمتني، مع ال pack نتاعو، ال pack نتاعو كلها ماتت ولا هو، فهمتني، the god of the sun. هذاك هو، وال OG تاج راسك اللي في story اللي جاي وحطوا له التاج، فهمتني، ولا هذا يا عمك النتوني طل من هنا، فهمتني. donc voilà، هذه story نتاع Wolfit وهذه البازل وين وصلنا. حبيت نعمل الفيديو هذايا، فهمتني، خاطر برشا عباد ما تعرفش اللي وراها story وفما مونغا وفما بازل كاملة قاعدة تصير وكذا، وحتى نفسر زاد للجماعة في الشات اللي بالرسمي ما يعرفوش story، وفما حتى عباد منهم شاريه معناتها المريول وما تعرفش ال story نتاعو. Donc I hope you enjoyed. ونعرف روحي راني ما نعرفش نفسر ومهماشه، ولكن ان شاء الله تطلع فهمتني، وان شاء الله فما جديد على قريب، على خاطر Wolfit الى حد الان قاعد تتباع وقاعد تكوكي خويا الغالي. Donc thank you for watching، طيش j'aime ونقول لنا كان نحبوا نزيدوا فيديوهات اخرين.